السلام علیکم۔ اعجاز ناں ماڑا، ٹھارہ ماڑے گھر ہے۔ محکمہ برقیات وچ میں 25 سال نوکری کیتی۔ اس دے تو بعد میں چھوڑی، الیکشن تو پہلے میں نوکری چھوڑی دتی۔ اس وجہ تھی کہ ماڑا آرڈر نہیں سا کرنے پے۔ ہن مکی اس نی ہیلپ آخنا سا، مکی ہیلپ کرنے واسطے کہ 12واں مہینہ، ریکوری نا مہینہ، مکی ہیلپ کرا۔ تے میں انکاری کری اوڑی کہ میں نہ ہیلپ کرائی سکنا۔ آرڈر ماڑے کول نہیں، اگر ماڑے نال کوئی گھاٹا وادھا ہوئی جانا، کوئی ذمہ وار نہیں بننا۔ محکمہ برقیات ہی ماڑے خلاف ہوسی۔ اس وجہ تی میں انکاری کیتی۔ اس مکی نشانہ بنانے نی خاطر بیہاری لین اچ فالٹ اچھنا سا سٹی 2 چ۔ مکی تھانے ڈڈیال پولیس فون کیتا کہ تکی مہر ڈار صاحب سدنے۔ میں آیا ہاں، مکی مہر ڈار صاحب پوڑی گرفتار کری اوڑیا۔ پوری دیہاڑ گرفتار رکھیا نے۔ میں صرف آخنا چاہنا کہ مکی ثبوت دے کہ تو فالٹ کرنا ہے یا اس نے کول کوئی ثبوت تھیا تے مکی دسے کہ اس وجہ تے میں تکی پوری دیہاڑ تھانے چ بند کرائی رکھیا۔